ويو اڳتي ته ڪو پپل مان کڙ پيو وڻ وڄي پيو رات جو هوا ۾. هيٺ چي رام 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 رام. آيو پنهنجي گهر. گهر جو آيو، اچي کوليائين دروازو ته ڪو دروازو به کليو ئي پيو هو، جوڻس بند ئي نه ڪيو. آيو دروازو کولي. هي پيو چئي ته هتي به ڪو اندر الائي ڇا ڀوت آ. هن کي ڪو تڪڙو باٿ روم آيو. آيو اچڻ سان ٻاريائين بتي. اندر ڪيائين باٿ روم. باٿ روم ڪري بتي وسائين. آيو گهراڙي. گهراڙيء کي پيو چئي ٻڌ ته سهي. چيائين چئو ڇا آهي؟ چيائين مان ڀوت جي پڪچر ڏسي آيو. اڙي پوء ڏسي آيو آهين ته ڇا آهي؟ چيائين مان دروازو به کليو پيو. اڙي چيائين ها کليو پيو ڇا آهي؟ چيائين مون کي تڪڙو باٿ روم آيو. آيم باٿ روم ۽ بتي ٻاري ته بتي اندر ٻري وئي. بتي دروازو بند ڪيو ته بتي بند ٿي وئي. چيائين ڪو باٿ روم واري فرج ۾ ڪڍي آئين ڇا؟ اڙي پاسي کان فرج سڄي ڀري پئي. اڙي بنا ڪهڙي طرح هي باٿ روم فرج ۾ ڪڍي آئين؟ هي ڀوت جي پڪچر ڏسي آيو.